ميلات دانينا مريت اندا طمتت انا تمهرتي غدفو وسينا اللهو تو ناتنايل بسنبادي ميلو انتي تبلي اللخي انا بزح يرداني يلن سلام ني عندو قال تقرا يوتيوب channel تخاتلتي همين يقوم دحنا دحكم انا سلامي زير مسكن قول صباح كم زانا سلام زله هو دمو سلام تلو لين نتمنخو مالتي حواتي ماري نان مجمرتا غزين ز channel حدش زونكم سبسكرايب بمغار جمرو خاو دمو لايك شير تاغوركم كلهم زباصح غورلي كاولا مالتيو حواتي ماري هنا صريتكم او كومنت اي فلينا مالتيو نانا ዛ ቪዲዮ نحبلكم ናይ لمعات ቪዲዮና تكون دمو እንዳፍكركو تخاتتالي زانتا كالاي كفاليا تكون كابز حالف خفال ناتنايل مسميلات تبهال قال كم زتلالين ليلهم كم معلتي ناب معلتي انها وسخنا بفغري كم زنبلن ومو كلتيهم اندا تفقروا بفرحي زاكل وشتم حيزمو يخدو كم زنبرو ناتنايل نكنغرا ابزو وسنلو ميلات صبو سلا زينبرت ابوشتا زلو نكت نغرو كم زوسنت ابزينا اقوارصنا نيرنا كالاي كفال سناي مكتتال يغرلنا حوتي ماري ميلات انقع عندن تفست انت يسكناتي كابلومي كندي ناي كاين الرخب الى صوبلت ناتنايل بصوتان زربان تقرمو وا انتي مالت اين راخبن اي تردنن بلا ميلات دانينا مريت اندا طمتت انا تمهرتي غدفو وسينا اللهو زربا كي ودت بمخلاف نمنتاي زبل حتو اغربلا اكوي الله ابدك حج عسراي بزح خي يا اخلكي سوا مخاد يدليكن كابتي هاجر كتوصي عليكي إلني انا خانتي حسابو اي زلاخون مسبولتو ناتنايل بسنبادي ميلو انتي تبلي اللخي انا بزح يرداني يلن نسخص تمرتي نفعتي بزح رأي زلكي غي نمنتاي سدت ويكا تمرتي وديغي زي تخدي بلا ناتنايل دليتاتن مسعى زلو باقتاتن زخلفو زلو سلاز مسولو كمي غيره يترفا زبل حساب امصيو ببزح من نغرات كاب من قد خطرفا فتينو جن ميلات صبوق غيره حسيبولو يا نسخا اجخا كابزا زلخيا قص كمزا زلخيا قصلو نابناي قدمكا كيتملس بلوتوم ابغصا ناي منفاق ملكت سلا زريا عينا ان طمتا انا دايلو كاب يعنتا صرر كبلام زرعي نبعت زربو قديفو داو سديدو بزي زخونه زربات درزلام ميلاتكا كلت دوا سديدا استما حقيفاتو بخيات قصلت ناتنايل كله كاب تثبيت وصاي كوينوم ولا نسو انت سددا ميلات استما حقيفا نتي كل كيزه تمني انت بهكون زنبرت حفو نايدحان كون زمسل استما حذا مفناو ابيتو ميلي مفلاي كبيديو نعيون كاباخيني عليك بيدني الله كاب وسنكيا جن انتي كبل سنة من قديك برلكي املاك نمن الو حد معلتي نراخب نخون مسبلا مشتاق كتقاطرو سلازي كالت ابتا كل غيزي زفالا ليلا بوتاون بصيحوم سلازنبرو نبعتا اندا درزت قديفاتو نغزا تمرقفت ناتنايل تعاندو كسب اب كابو ترحاط امتا نسو زحسبو كالي زصنحوكا حسبو زي فلت نجر كوينو سايكلو بيدو دغيفو بزغمتا نغزو تبقسم غزو خيدو كاب عراتو لعلي اندا طمتا بزعبا ميلات محساب قصله نزي زرايت اديو بخنتات ودا سلاز تشغلت ناب مدقسيو بمتاو ناتوديدا تحندخا زي املكا تصليكا ديو الى حتتتو اب حساب سلاز صنحكو كساب اب حساب سلاز صنحا كساب اتيا تزاربو اي رأيان صنيحوم دمزا من سمعه كاب بسنبادي ماما دحنيا نشتي رسي تصليني بلام واي ودي مشاهدوك قبرلكا ولا سوا مقبي
ክትበልዕ ቀዲምካ ወይ ከዓ ፍኹስ ክብልካ ነብስኻ ትሕፀብ በለቶም። ድሓን ማማ ንእሽተይ ክዕርፍ እሞ ተስየ ክበልዕ እየ ድሓን እየ እኮ ኣይትሻቐሊ ምስ በላ ሕራይ በል ኢላቶ ናብ ስራሓ ከደት። ንፅብሒቱ ናብ ሜላት ቴሌፎን እንተደወለ ዝቕበሎ ኣይረኸበን። ክላስ እንተኣተወ እውን ኣይፀንሐቶን። ዓቕሉ ፀቢብዎ ኣይተወዓል ውዒሉ። ንፅብሒቱ እውን ከምኡ መዓልትታት ሓሊፉ ሰሙናት ኮይኑ ድሃይ ሜላት ግን ዋላ ሓደ ክረክብ ኣይከኣለን። ምናልባት መሓዝታ ወይ ደቂ ገዛውታ ድሃያ እንተሃለውን ኢሉ ረኪቡ ሓቲትወን። ንሰን እውን ድሃያ ከምዘይብለን እየን ነጊረንኦ። ብኩሉ ድሃይ ምሳኣነ ድሕሪ ወርሕን 2 ሰሙንን ይከውን ንገዝኣ እንዳ ሜላት ከደ። ገዝኦም ከይዱ ማዕፆ ካኺሑ ዓባይ ሰበይቲ ስለ ዝኸፈቶ ኣድያ እየን ዝኾና ኢሉ ብትሕትና ሰላም ድሕሪ ምባል ሜላት ደልየ ነይረ በለን። እተን ሰበይቲ ገፀን ፀዊገን እንታይ ዝኾንካ ኢኻ ኢለን ደረቕ ሕቶ ሓተትኦ። መምሃርታ እየ ክላስ ካብዚ ትመፅእ ነዊሕ ኮይኑ ድሃያ ክገብር ኢለ እየ በለን። ገፀን ጠውየን እሞ የላን ኢለን ሓፂር መልሲ ይመልሳሉ። ናትናኤል ሕቶ ብምብዝሑ እንዳተሰከፈ ዘይሸገረክን እንተኮይነ ዳ ቴሌፎና ዘይተባኒ ምስ በለን ሰበይቲ እንታይ ወደይ ኣርሒቓ እያ ገሻ እኮ ይብለካ ኣለኹ ቴሌፎን ከዓ ኣይወሰደትን ዋ ጥዑይ ዲኻ ምስ በልኦ ናትናኤል ይቅርታ ሓቲትወን ንገዙ ተመለሰ። ብፀርፀር ናይተን ሰበይቲ ኣነ እናተገረመ ብውሽጡ ክሳብ ሎሚ ድያ ዘይኣተወት ወይስ ክህባኒ ስለዘይ ደልያ እየን እንዳበለ ናቲ ዝብል ድምፂ ብርሑቕ ሰምዓ። ንፀጋሙ ቁሊሕ ምስ በለ ሙስየ ዓርኩ ብማዕድራ እዮ። ሙስየ ኣዝዩ ውዑዩ ግን ኣይጓድአን። ናብኡ ምስ በፅሐ ከዓ ናቲ ዓርከይ ገዛ መፅየሲ እንድየስ ኢነካ በይን ደኣ በሎ። ድሃይ ናይ ሜላት እንተረኸብኩ ኢለ እንድየ ገዝኦም ከይደ ፀኒሐ። ሙስየ ብተህዋኽ እሞ ኸደኣ እዋይ ሙስየ ዓርከይ ኣዲኣ እንድያ ተቓልቂላትኒ እንቋዕ ኣይትሪኣ ክትፅሕገር መዓት እያ ዝኾነ ድሃያ ኣይሃበትንን ንስኻ ትብል ባዕለይ እየ ሰዲደያ ብነገር ተቐቢላ ብነገር ኣፋንያትኒ። ድሓን ዝዓርከይ እንታይ እሞ ከይትኸውን እያ ባዕላ ድሃያ ክትገብር እያ ኣይትሻቐል በሎም። ንኸይድ ብዙ ዘወርወር ንበል በጃኻ ምስ በሎ ሙስየ ዓርከይ ግድን ገዛ ክኸይድ ኣለኒ ብስራሕ ምስ ፀናሕኹ እየ ንስኻ ከይድ ኢሉ ተፋንዮም ንገዙ ኸደ። ድሕሪ ሰሙናት ሙስየ ኣብ ደገ ንሓው ናትናኤል ምስ ደቂ ገዛውቱ ክፃወት ስለ ዝፀንሖም ፀዊዑ ናቲ ኣሎ ዶ በሎ። እዎ ምስ በሎ ሙስየ ይፅውዕካ ኣሎ በሎ ኢልዎ ኣብቲ ጥቓ ገዝኦም ዝነበረት ዓባይ ገረብ ከይዱ ኮፍ በለ። ናቲ ሙስየ ዓርከይ ደኣ ካብ መዓስ ኣብ ደገ ኮይኑ ይፅውዕ ኢሉ ከይደን ጎያ እዩ መፂዎ። ብተህዋክ ኣብቲ ጥቕኡ ምስ በፅሐ ድሓን ዲኻ ዝዓርከይ ቅድሚ ሰላምታ እዩ ሓቲትዎ። ምክንያቱ ኣብ ደገ ኮይኑ ምፅውዑ ኣሸቒልዎ እዩ። መልሲ ስለ ዘይሃቦ ከዓ እንታይ ዲኻ ኮንካ ፅቡቕ ዘለኻ ኣይትመስልን በሎ። ወይ ብጣዕሚ እዩ ዝገርመካ እታ ሜላት ዶ ገለ ትብላ ይሄ ሞ ሜላት እንታይ ኮይና ድያ በሎ። እንታይ ክትኸውን ደኣ ተመርዕያ እያ እምበር ሰገርደብ ኣይከደትን። ናትናኤል ብስምዒት ዘረብኡ ክውድእ እንታይ ሙስየ ፅቡቕ ጌረን ዘይነውሓ ፀጉሩ እንዳፈረዘ ተመርዕያ ይብለካ ኣለኹ። ሙስየ እዚ ከመይ ኢሉ ክኸውን ሰብ ዘይፈልጦ መርዓኻ ኣሎ ድዩ እንታይ ፈሊጠ ግን ደቂ ገዛውታ ዝበላኒ እዩ ሜላት ደኣ